ਹੋਲੇ ਬਾਬਾ ਜੀ ਹੁਸੈਨ ਇਹ ਲਗਾਈ ਘੋੜਾ ਆ ਗਿਆ ਨਹੀਂ ਮੋਟਾ ਇਹ ਮੇਰੇ ਨਾਨਾ ਜੀ ਸਵਾਰੀ ਕੇ ਘੋੜੇ ਦੇਖੋ ਆਪ ਦੇ ਬਾਰੇ ਬਾ ਬੋਲਣਾ ਥੋੜਾ ਹੌਸਲਾ ਰੱਖੀ ਇਹ ਮੇਰੀ ਸਵਾਰੀ ਕੇ ਘੋੜੇ مجھے معلوم ہے تو میرے ساتھ تین دن کا بھوکا پیاسا ہے مجھے جلد از جلد میری منزل تک پہنچا دے گھوڑے نے سر اٹھایا دیکھا کم سن سکینہ گھوڑے کی تابوں سے لپٹی ہوئی ہے اے میرے بابا کی سواری کے گھوڑے حسین نیچے اترے بچی کو گود میں لیا